تون پنهنجي اهميت ڏسڻ چاهين ٿو نه ته منهنجي ڪيتري اهميت آ گلن جي آڏو. ٿورو ان محفل کان غائب ٿي وڃ، توکي خبر پوندي ته تون ڪن ڪن جي دلين ۾ راڄ ڪري ويٺو آهين. روز روز اچڻ وارا اهي ڪڏهن اڳلن جي آڏو پنهنجي اهميت نه ٺاهيندا، نه ئي وري انهن جو ويليو انهن جي سامهون هوندو آهي. ٿوري ٽيم لاء پاڻ کي غائب به ڪندا ڪيو. توهان پاڻ کي خبر به ڏيو ته اسان ڪن جي دلين ۾ راڄ ڪيون ٿا يا ڪن جي دلين ۾ نفرت وجهي ويٺا آهيون. بچا! مولا علي حيدر ڪرار ابن ابو طالب جن جو فرمان آ. ان جاء تي ڪڏهن به نه وڃو جنهن جاء تي توکي اڌ نالي سان پڪاريندا. ياد رکو جاتي توهان کي اڌ نالي سان پڪارن نه، اها رهي کهي به ٿوري ذري جي برابر به عزت اٿئي نه، ان کي بچاء. ان کي بچايئي ڊبل تي عزت تنهنجي انهن جي سامهون ٺهندي. ها آزمائي ڏس، پر توکي پتو ئي ڪونهي ڪو. جن کي پتو هوندو ته اهي ئي ان ڳالهين تي عمل ڪندا، جن کي پتو ئي نه هوندو ته ان ڳالهه کي نظرانداز ڪندا نه.